توں پتر رسول اللہ دا تے میں پتر آں علی سئیں دا، تے تیں کھیر پیتا زہرا دا، تے میں تھنڄ پیتی تیݙی ٻاہنی دی، تیکوں ویر سݙاں تاں کیویں سݙاں، چا ٻوڑاں نام وفا دا۔ اے قتل تیݙے دی سازش ہے، اے قتل تیݙے دی سازش ہے، جیڑھا خیمیاں دا مضمون ہے۔ نہ کر شہباز کوں بند پنجرے وچ، تے تیݙا اݙ ویسی سردار سکون۔ ہک وار ݙے پرواز کرݨ میکوں، تے ݙیسا بدل میں سارا قانون۔ نویں دھی وی خاتون دی شام ویسی، تے نہ روسی رت دے نیر سجاد۔ لکھ وار مبارخ باد ہووی اے صاحب رسول اللہ دا۔ رب ہم شکل پیغمبر لال ݙتئی، اے ہے لکھ احسان خدا دا۔ اے باد مبارخ بادی دے، میکوں ݙے چا چن زہرا دا۔ جݙاں لہہ مس پوسی کر واپس ݙیساں، اے وعدہ بھیݨ بھرا دا۔ طوفان دے وچ جیویں درختاں توں پھل ترٹ تے خاک تے ڈھاندے، ایویں اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا ہے زین توں لاہندا۔ ہووے پھل برچھی دا پتر دے سینے وچ، تے پیو کرسیاں تے نہیں ٻہندا۔ ودا پچھدا ہے پتر دے قاتلاں کنوں، میݙا اکبر نظر نہیں آندا۔ او ٻہوں گناہگار ہامی تے دوزخ توݨی گھلویج ڳیاں۔ ٻہوں گناہگار ہامی میں تے دوزخ توݨی گھلویج ڳیاں۔ جݙاں دوزخ دی چوکھٹ تے پہنچاں، سئیں سݙ مارے رکویج ڳیاں۔ نازش میݙا کوئی عمل نہ ہا، بس میم کوں چمدا ہم، ایہو عمل جو ہا بشکیج ڳیاں۔ بٹھی بھا دی جتھ ٻلدی ہے، او بھٹھی بھا دی جتھ ٻلدی ہے، ہائے وو سیک آندا اوں جا کوں۔ اللہ پتر جوان دی موت دا صدمہ شالا نہ ݙیوے کہیں پیو ماء کوں۔ او جیڑھا صبراں دا سلطان اے، آہدا کھڑا ہے اکبر دی ماء کوں۔ میکوں ایندے باجھ وی ݙس نئیں کہ خط کون ݙیوے صغریٰ کوں۔ اوے جئیں ملݨا ہے میݙے پتر اصغر کوں، آ جلدی جلدی آؤ، ہݨ نی بچدا میݙے نور اکھیاں دا۔ میݙے پتر کوں آ ڳل لاؤ، منہ ݙیکھ گھنو میݙا بھیݨیاں ساریاں۔ تے میکوں آن قریب آ پرچاؤ، آخر پیو ہاں کیویں سہہ سڳداں، آ ہتھ پیر بݨاؤ۔ سب سانگاں وچوں मुस्लिम अपने जीवन में कम से कम एक बार वहाँ जाने की ख्वाहिश रखता है। कहा जाता है कि वहाँ पर भी कुछ हिंदू रीति रिवाजों का पालन किया जाता है, हालांकि वहाँ ऐसा कुछ नहीं होता है। हेलो दोस्तों, मैं हूँ सुबोध और आप देख रहे हैं ज्ञान मंथन। तो चलिए अपने इस वीडियो में आपको बतलाते हैं मुस्लिमों के लिए जन्नत के बारे में। मक्का मदीना सऊदी अरेबिया के हज का शहर है। यह मक्का साम्राज्य के शासक की राजधानी है। समुद्र सतह से 277 मीटर यानी कि 909 फीट ऊंची जिन्नाह की घाटी पर शहर से 70 किलोमीटर अंदर स्थित है। 2012 तक तकरीबन वहाँ 2 मिलियन लोग रहते थे।